ٿوري گهڻي ڳالهه تي پيڪي ڀڳي بيٺي آ. خبر به آهي ته گهر ۾ ڪير ڪونهي، کٻڙ لاچار آ، شادي به نٿو ڪري سگهي. اما اچي. شادي ته تون گهڻا ڏينهن اڳ ڪرين ها، پر هن عمر ۾ توکي سڱ ڏيندو ڪير؟ پنهل شادي ڪري سگهي ٿو، ان کٿل کي سڱ مليو، پوء مان شادي ڇو نٿو ڪري سگهان؟ اما ڪراچي گهمي آئين؟ ابا اسان جا اهڙا ڀاڳ ڪٿي؟ جو پڻهين اسان کي ڪراچي گهمائڻ وٺي ويندو. اسان کي ته پورو مورو به ڪونه ڏيکاريو اٿس. ها مان سچي ٿي چئين. بابو پوڙهو ٿي ويو آ. هوش صفا خطا ٿي ويا اٿس. اڙي پوڙهو نه، پوڙهو نه ماڻي ٿي چوي مان مورو ناهي ڏٺو. مورو گهمان ته موري جو توڏو ڏسان. اوڏ کان مٽي ٿا کڻايو ڇا جي لئه بابا؟ اڙي هاڻي تون چپ ڪر ردي. اڳي ماڻي گهڻو مٿو خراب ڪيو آ. وڌيڪ تون مون کي ڇتو نه ڪر. امان ڏاڍي بک لڳي آ، ڪلهه کان وٺي مان هتي پيو آهيان ٿيو، ڪنهن واٽلا جي ماني به نه ڏني آ، اصل سر ٿو وڃي بک ۾ امان. ادا جيڪڏهن بابا جو اهو ضد رهيو نه ته پوء سڀ بک مرنداسين. هاڻي مان توبهه ڪئي زاري، هاڻي پڳ تنهنجي ۽ ماڻي جي مٿئون آ، جيئن وڻيم تيئن فيصلا ڪيو. مان اکين ۽ ڪنن تي هٿ رکي ويٺو هوندم، جيئن توهان چوندؤ تيئن مون کي آمين آ. بس. چوين صحيح ٿو، پر جڏهن اسان فيصلو ڪو ڪنداسين نه ته رکندين نڙيء تي زور. ها مان صحيح ٿي چئين، کڙي تي زور بابي جو سدائين آهي، ڪم ڪار ڪري ڪونه، رڳو ڀڄ ڀڄان ٿو ته ڀڄ ڀڄان ٿو.